Ассалому алайкум домлаи азиз. Мегӯянд ки дар об пешоб кардан убол аст, валекин дар шаҳр наҷосатҳои худро ба об пеш мекунанд. Ин чӣ мешавад, ба мо мефаҳмондед? Албатта ин зарурат аст. Имрӯз ин сексиҳое ки мардуми мо шумо зиндагӣ мекунад, албатта ин аз сабаби бешароитӣ ҳаст ва илло тамоми ҳамон мардуме ки дар ҳамон сексиҳо зиндагӣ мекунанд, ҳеҷ кадоми ҳамон бовар ки зиндагӣ дохили ҳамонро ихтиёр кардагӣ нестанд. Онҳоро мехоҳанд ки дар ҳамин замин ҷое дошта бошанд, зиндагӣ кунанд, лекин дасти норасо, шароити нохуб онҳоро маҷбур кардааст ки дар ҳамон хонаҳо зиндагӣ кунанд. Аз ин хотир он пешоб аст, чизе набошад, вақте ки дар обам ки меравад, имрӯз зарурат ира албатта ҷоиз гардондагӣ ҳаст, яъне боке надорад. Бепул ҳиҷома дар шаҳри Москва ширкати шифофармо ба шумо пешниҳод мекунанд. Ҳамчунин доруҳои гиёҳӣ барои простатит, қавӣ намудани мардонагӣ, дароз намудани муҳлати ҳамхобагӣ, барои қадро баланд кардан, барои мӯи сар ва риш баровардан, барои фарбе ё хароб шудан, барои меъда, гурда, псориазм ва витилигоро низ пешниҳод менамоянд. Боварӣ надоред? Худи ҳозир ба номерҳои дар рӯи экран буда занг занед. Шифофармо дар хизмати шумо. Ассалому алайкум домлаи ширин сухан. Мо як гурӯҳ мухлисони ашадии шумо. Мо аз даргоҳи Худо саломатии шуморо мехоҳем ва агар ҳоҷат бошад барои занакон ягон ҷо барои намоз хондан муҳайё кунед, ки ҳар рӯз барои ҳамин савол ба мо мегӯянд ки ба домло расонед. Алҳамдулиллоҳ, имрӯз дар ҳамин паҳлӯи мо шумо агарчи шароит нест, мо шароит барои мардҳо надорем, лекин ҳазорҳо раҳмат ба ин бародар вакил ва ҳоҷиҳое ки дар атрофи ӯ ҳастанд, имрӯз як ҷойро ҳамон паҳлӯи мо шуда муҳайё карданд, ки як чанд нафари алҳол намоз хонда истодаанд. Ва имрӯз шароитҳои акай домло Холмурод, акай домло Ҳайдар боз беҳтартар аст. Марҳамат, агар намоз мехондагӣ бошанд, эълон кардан расмӣ аст, рафта дар он ҷо ҳам намоз хондан бигиранд. Ассалому алайкум домлаи азиз. Аввало хоҳиш дорам ки Худованди тавоно забони шуморо боз ҳам аз ин зиёдтар баро бигардонад ва чӣ муроду мақсуде ки дошта бошед Худованд ҳосил бигардонад. Як саволе дорам. Дар масҷиди мо як намоз мулоямон набуд. Маро маҷбур карданд ки ту намозатро хонда диҳ. Ман намозашон хондам ва қавм беузр хандиданд. Оё гуноҳҳои ҳамонҳо дар гардани ман ҳастанд ё на? Дар охир домлаи азиз хоҳиш дорам ки дуо кунед ки ман Худованд гуноҳи маро бибахшад. Яъне агар вақте кадоме аз шумо имом мешавед, қавм механдад, намехандад, ин бар зарари имом нест. Қавм агар чӣ нағмае ки аз паси имом кардан мегирад, дар назди Худованд ҷавобгар қавм аст, на имом аст. Пайғамбари Худо бар шумо мегӯяд: اعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. Худоро чунон ибодате кун ки ҳамчуноне ки Худо дар пеши ту аст. فإن لم تكن تراه فإنه يراك. Расули акрам гуфт: агарчанде Худоро ту намебинӣ, лекин Худо туро мебинад. Ва он хандаву он нағмаҳое ки аз паси имом кадом қавме ки мекунад, ӯро албатта Худо назорат кардист ва дар назди Худованд албатта гунаҳгор мешавад. Ин ба мулло имом ҳеҷ таъсире надорад. Худо ин бародара гуноҳҳое ки кардааст ба ҳурмати ин рӯзи ҷумъа, Худоё бо фазли карами худ мағфиратш бисозӣ. Омин ва раббулъоламин. Салом домлои ширин сухан. Аввалан бисёр бахшиш, ду савол маро бисёр диққат медиҳад. Шояд васвоси шайтон бошад ё ҷавобе дошта бошад, гӯед. Якум, Худо чӣ миқдор аст? Андозааш, дарозиаш, паҳнияш. Дуюм саволе ки кардааст бародар: Худо ҷои махсус дорад, яъне хонаи асосияш дар куҷо аст? Яъне бародар саволе кардан ки ҳамин андозаи Худо чанд қадар аст, Худо чӣ миқдор аст, паҳнияш, дарозияш, калонияш. Ва дуюм саволе ки кардан, آیا خداوند خانه مخصوص دارد یا نه؟ یعنی این دو سوال میگد مرا خیلی دقت میداد و حتی شاید که وسواس یک روز میگد یک زنی بریتانیایی، بگیم زنی که از انگلیا هست، با همراهی شوهرش میگد به شهر یمن آمد. به شهر یمن آمد. در همین شهر یمن با یک داملای خیلی عالم کلان روپرو شد و از همین عالم همین سوال را کرد. همین زن، همین زنی که همراه شوهر خود آمد، همین سوال را کرد که ای عالم، ای دانشمند، من از تو یک سوال میکنم، اگر بر سوال من جواب بگویی هر آینه من بر دین شما ایمان میارم. گو هر سوالی که داری مرحمت. میگد این زنی که از بریتانیا آمده بود گفت همین خداوند طول اندازش چی مقدار است؟ این خدایی که شما در هر حالت مشکلاتی دست میبردارین از او ذات طلب میکنید چی مقدار است؟ این عالم گفت این مرد که در پهلوی تو هست کی هست؟ گفت این شوهر من است. گفت شوهر تا دوست میداری؟ گفت بله شوهر ما دوست میدارم. گفت بر من خبر بده که چی مقدار دوستش میداری؟ اندازش بگو چند کیلومتر تو همین شوهر تا دوست میداری؟ کیلومترش بر من معین کن، چند سانتی متر چند کیلومتر همین شوهر تا دوست میداری؟ این زن میگه در حیرت ماند. گفت این از قیاس بیرون است، گفت از عقل بیرون است، محبت بر محبت شوهر ما چین کرده نمیشود. میگن این عالم گفت مادامی که محبت مخلوق خدا هست خودش، وقتی محبت تو گفت با عقل خود چین کرده نمیتانی، این ذاتی که خود میگوید لیس کمثله شیء و هو سمیع بصیر، اون ذات خودش میگد که مثل من نیست، مثل من نه در زمین نه در آسمان نیست، اونو چگونه من برای تو معین کنم که چه اندازه دارد؟ تو وقتی یک محبت شوهرت بر من چین کرده گفته نمیتونی. این زن وقتی میگه این سخن شنید در تعجب ماند، بلند گفت لا اله الا الله محمد رسول الله، خدا یک و یگانه است، محمد بر حق است. در اصل یعنی یک مثال آوردن که همون زن یک تکان داد و آن زن چکار کرد؟ عقل او را بیدار کرد که آخه این خدای هست که این حد ندارد، اندازه ندارد. بلکه چی؟ این دویم سوالی که این برادر کرده است، خدا را مکانش در کجا است؟ عقیده اهل سنت این است که خدا مکان ندارد. بلکه این من بر 4 مصرع شعری بر تو میگم که بابا افضل کاشانی میگوید ای صاحبی این مسئله راهنما، ای صاحبی این مسئله راهنما، میدان به یقین، میدان به یقین که لامکان است خدا، خواهی که تو را کشف شود این معنا. اول چی گفت حضرت؟ گفت خدا لامکان است، یعنی مکان ندارد. اگر بخواهی این که تو برای تو اثبات کنم که خدا لامکان است، خواهی که تو را کشف شود این معنا، جان در بدنت ببین کجا دارد جا. در همین بدن خود جان نگاه کن که در کجاست جان. تو جان مکانش نمیدانی. از این خاطر مادام جان که مکان ندارد، خدای تو هم مکان ندارد. در همه جا خدای تو موجود است. در بعض حدیث ها می آید که رسول الله را گفتند خدا در کجاست؟ رسول الله حواله کردند در دل بنده مؤمن است. در دل همه ما و شما مکان خدا هست. از این خاطر رسول الله چی گفتند؟ من حدم قلب المؤمن فقد حدم بیت الله. کسی که اگر دل یک بنده مؤمن آزار میدهد، همچنان است که خانه خدا را ویران کردگی است. از این خاطر خانه خدا در کجاست؟ در خانه در دل همه ما و شما است. السلام علیکم داملای عزیز، میبخشید یک جمعه در باره همسایه با همسایه چه حق دارد، همسایه بالای همسایه چه فضیلت دارد، ببخشید داملا خبر میدادید. همسایه بالای همسایه، حدیث پیغمبر خدا که ما زال جبرائیل یوصینی بالجار حتی ظننت انه سیورثه. این حدیث پیغمبر خدا هست که هرگاهی که جبرائیل نزد من می آمد بر من چنان در حق همسایه گپ میزد که صحبت میکرد که گمان میبردم این که وقتی که اگر همسایه از دنیا بگذرد همسایه هم حق بر است. یعنی اینقدر تاکید زیادی هست که حتی همسایه هم میراث بر است گفته در گمان من میگذرد. از چی؟ از تاکید بسیار جبرائیل که با همسایه رفتاری نیکو کن. البته امروز شاید که همسایه داریا در بسیار جا رعایه نشود، لکن حدیث دوام پیغمبر خدا را من بر شما نویساندم. چی میگوید؟ میگوید حضرت ابو هریره گفته است، رسول اکرم میگوید لا یؤمنو لا یؤمنو لا یؤمنو. پیغمبر میگه سه بار گفتن ایمان ندارد، ایمان ندارد، ایمان ندارد. ابو هریره میگه گفتم رسول اکرم کی هست که ایمان ندارد؟ رسول الله چی گفتن؟ الذی لا یأمن جاره بوائقه. کسی که اگر همسایه او از او ایمین نباشد ایمان ندارد او کس. یعنی اگر همسایه‌ای که در پهلوی ما زندگی میکند ما اگر با راحت نباشیم، یعنی دایم در تشویش باشیم، دایم در غم باشیم، بیرون از خاندان شویم، در خطر باشیم که شاید در خانه من یگان زیان یا ضرر میارد، اگر همچنان همسایه داشته باشیم همون همسایه ایمانی بر خدا ندارد. همسایه باید در نبودن همسایه مثل خاندار چکار کند؟ خانه همسایه را پاسبانی کند. در حق همسایه هر جایی که نشست سخن نیک بگوید. امروز از همسایه داری ما و شما باور که شرم انسان می آید. وقتی می آید یک کس خبر می دهد که برای دختر من افسقال آمد، لکن همسایه از راه گرداندش، گفتش کجا می رای؟ از دختری او را گرفتند، دختری مرا بگیر. بین آیا همین همسایه داری هست؟ برای یک پارچه زمین با یکدیگر سالها قهری میستیم. همه این در نتیجه چی هست؟ در نتیجه همسایه داریایی که ما و شما از خدا و از قرآن و از حدیث که دور هستیم، از این خاطر نمیدانیم حق همسایه چگونه است. ابوذر میگوید رسول اکرم چی گفتند؟ اذا طبخت مرقة فاکثر ماءها و تعاهد جیرانک. میگه ابوذر به سوی من میگه پیغمبر گفت ای ابوذر، وقتی که در خاندان در دیگ شوربا را پرتافتی فراموش نکن آبش را زیاد کن و از حال همسایه هم با خبر باش. آب شوربا را زیادتر کن تا که از همان شوربایی که خود استفاده میکنی همسایه را هم فراموش نکن. این نصیحت پیغمبر ما و شما هست. السلام علیکم داملای عزیز. میگویند که در آب پیشاب کردن اوبال است، ولیکن در شهر نجاست های خود را به آب پیش میکنند. این چی میشود؟ به ما میفهموندید. البته این ضرورت است. امروز این سکسی هایی که مردم ما و شما زندگی میکند، البته این از سبب بی‌شرایطی هست و الا تمام همون مردمی که در همون سکسی ها زندگی میکنند هیچ کدام همون باور که زندگی داخل همون را اختیار کردگی نیستند. اونها را میخواهند که در همین زمین جای داشته باشند زندگی کنند، لکن دست نارسا شرایط ناخوب اونها را مجبور کرده است که در همون خانه ها زندگی کنند. از این خاطر اون پیشاب است چیزی نباشد. وقتی که در آبم که میرود امروز ضرورت ایره البته جایز گرداندگی هست، یعنی باکی ندارد. السلام علیکم حضرت حاج میرزا مراد، از شما خواهش می نمایم که این درخواست مرا اجرا نمایید. من در یکی از نمازهای جمعه از زبان شما یک غزل مولوی جنونی را شنیده بودم و تنها دو مصرع اول آن در خاطرم هست که چنین است: تو طمع داری که با چندین گناه داخل جنت شوی ای روسیا. این غزل بر من خیلی پسند آمد و باز میخواهم این غزل را برای ما قرائت و تحلیل کرده دهید. با احترام مخلص شما. این از مولوی جنون نیست، این از مولوی رومی هست. میگوید جد تو آدم بهشتش جای بود. یعنی حواله به سوی بابای ما و شما، پدر ما و شما حضرت آدم میگوید. جد تو آدم بهشتش جای بود، قدسیان کردن بهر او سجود. وقتی که بابای تو را میگد مولوی رومی داخل جنت کردن، تمام فرشته ها چیکار کردن؟ تا تمام فرشته ها سجده این حضرت آدم میکردن، در پیش پای این سجده میکردن. یک گناه ناکرده گفتندش تمام، مذنبی مذنب برو بیرون خرام. وقتی این بابای ما و شما، این پدر ما و شما حضرت آدم، وقتی که یک گندمی را که خدا گفت بر او نزدیک نشو، نزدیک شد، استفاده کرد، یعنی یک گندم وقتی که خورد، فرشته ها چی گفتند؟ گفتند ای آدم، گفتند ای فرزند آدم، جنت جای خطاکار نیست، جنت جای گناهگار نیست، مذنبی مذنب برو بیرون خرام. تو مادامی که گناهگار شدی، این داخل جای ثوابکارها هست، بیرون شو از جنت. و خدا او را به سبب این یک گناه چیکار کرد؟ از جنت بیرونش کرد. در آخر حضرت مولوی رومی بر همون انسانهایی که گناهگار هستند، یک عمر بی نماز و بی توفیق هستند، لکن چی میگن؟ میگن همین دل انسان مسلمان باشد، ما را دلمان تازه است. برای همین دل تازه ها چی میگن؟ تو طمع داری که با چندین گناه داخل جنت شوی ای روسیا. تو هزارها گناه میکنی امروز، هزارها غلط میکنی، هزارها خطا را البته تو صادر میکنی، باز به زم این میخواهی که جای آدمایی که ثوابکار هستند، جای آدمایی که در دنیا زحمت کشیدن، مهنت کردن، جای اونها را تو صاحب شوی؟ نه، صاحب نمیشه. جنت جای خطاکار نیست. برای جنت داخل شدن مهنت دنیایی لازم است. الدنیا مزرع الاخره، پیغمبر گفت این دنیایی که شما زندگی دارین، این به منزله زمینی هست که در اینجا تخم پرتاین، تخم نیکی پرتاین تا که حاصل شد در جنت بردارین. کاری ثواب ماندگی. باز امروز خواهر پی ما و شما را بین ملامت میکنن که تو ستر داری یا تو نماز جمعه میرای. یک زن 50 ساله به توفیق دیگر از زمین دهم میکریان است، میگوید وقتی زن اگر نماز یا مسجد که رفت، دنیا ویران میشود. او نمیداند که خود ویران است، نمیداند که خود بیچاره دوزخی هست. از آمدن زن بر مسجد، مسجد چی میشود؟ نورانی میشود، آباد میشود. صدها سال شد این زنهای ما و شما بیچاره نشنیدن، سخن خدا را نشنیدن. از این خاطر مردها امروز هیچ قدری ندارند. مادرهای ما و شما آمده نشینند، صحبتها را گوش کنند. شوهر چی قدر دارد، خسر چی قدر دارد، خوشدامن چی قدر دارد، زندگی باید چگونه باشد، عائله داری چگونه باشد، تربیه فرزند چگونه باشد، اینا را می آموزند. آیا همین غلط است؟ آیا از حساب آمدن زن چی جای جنایت است؟ هزارها نامعقول کرده از همون عالم شم، همون عالمی که اگر همون عباره مختصر میگد میلش میلش. لکن امروز جمعیت نظر کن، امروز شرایط نظر کنید. خواهر ما و شما همه جا می رود، مادر ما و شما همه جا می رود، تمام جایی که ناجایز است می رود. مسجد چی جای ناجایزی دارد؟ سلام علیکم حاجی بابا، اگر زن دست خود را لک مالد آیا جایز است؟ حتی در دست یک جوان بچه دیدم که ناخونش را دراز کرده است و او را لک کرده است. این چی معنا دارد؟ خواهش میکنم از شما. اگر در دست زنی که لک میمالند، همین لک های سرخی که هست، در مسئله از درالمختار میگوید که از جنابت پاک نمیشود. زنی که اگر در دستش لک میمالد، لک همین خیلی قابلیتی دارد که آب بر خودش ره نمیتد. مادامی که آب که به خودش ره نداد، کل بدنش شستن در غسل جنابت فرض است. وقتی که اگر ناخونهایی که لک دارد، وقتی اونها که اگر آب نرسید، اون زن از غسل جنابت پاک نمی شود. از این خاطر در کدام دستی خواهر و اپا و زنی از شما اگر باشد، این البته شما رخصت نتین اونها را تازه کنند. و آن جوانی که البته امروز ناخونی خچه دراز میکند یا لک میکند، این شرمندگی است. نخواه جوان مرد تو هستی، مرد، نام تو مرد است، تو را خداوند مرد خواندگی هست در قرآن و تو در دنیا هم دعوای مردی داری. نخواه ناخونی دراز یا لک در دست دمالی. امروز جوانای ما و شما شرم ناکرده در گردنها زیره میبندند. امروز شرم ناکرده چله ها در دست میبندند. حالا که این چی است؟ یا زینت زن است، آخه برای مرد نیست اینا. رسول اکرم برای همین جوانهایی که زیره دارند، لگ میکنند، ناخون میکنند، چله میبندند، رسول اکرم حدیث مبارکش است که مسلم روایتش میکند: رأى رسول الله صلی الله علیه و سلم خاتما من ذهب فی ید رجل فنزعه فترحه رسول الله صلی الله علیه و سلم. رسول اکرم میگه روزی با یک جوان سلام کرد، به ناگاه دستش در چله همون جوان زد. در حال میگه چهره پیغمبر خدا متغیر شد، تغییر یافت و از دست همون جوان میگه چله را کشیدن، فنزعه فترحه، پرتافتنش. وقتی که رسول اکرم از پیش آن جوان رفت، جوانهایی که در اطراف این جوان جمع شده بودند گفتند خذ انتفع. رسول اکرم رفت گفت گیر از زمین بردارش، در جان خودت استفادهش کن. این جوان چی گفت؟ والله لا آخذوه ما طرح رسول الله صلی الله علیه و سلم. قسم بر آن ذاتی که جان من در دست اوست. این جوان گفت آن چیزی را که پیغمبر خدا از دست من دور کرده است من اون را دیگر باره نمیگیرم. ما نمیگیم که او را پرتاش، بلکه برده در خانه بگذارش. در یک روز وزنینیت وقتی برای تو سوم لازم می شود سومش کن، در جان تو، در فرزند، در خاندانت استفادهش کن، لکن برای دستی تو حرام است. رسول اکرم گفت آیا شما می خواهید که پارچه علاوی دوزخ در دست خود بگردانین؟ اشاره به سوی چله طلا کرد. این برای زن زیره چله برای زن که اینم برای چی است؟ برای شوهرهاشان است، اجازت است، برای مردها جایز نیست. السلام علیکم حاجی الله میرزا، رحمت و درود خداوند در حق شما که ما بسیار مسئله آگاه میشویم. سوال من این است، در اصول دین میخوانم که تولا و تبرع چی معنا دارند؟ اصول دین هست، اصول دین برادر 8 قسم است. ما و شما میگوییم اگرچه اصول دین از ما نیست، از ما و شما اصول دین ما و شما چی است؟ بنی الاسلام علی 5. پیغمبر خدا میگوید اسلام ما و شما 5 پایه دارد. چی است؟ شهادت ان لا اله الا الله و اقام الصلاة و آت الزکات و صوم رمضان و الحج من استطاع. 5 چیزی هست در اسلام ما و شما، همین است اصول دین ما و شما. این چی است اصول دین؟ یکم کلمه شهادت گفتن است، دویم 5 وقت نماز خواندن است، سیم زکات مال دادن است، چهارم روزه ماه رمضان داشتن است، پنجم حج در گردن شخصی که قوت حج داشته باشد. همین 5 چیز از ما و شما اگر ایجاد شود، برپا شود، این معنای او را دارد که ما و شما مسلمان کامل هستیم. یکی از این نباشد در مسلمانی ما و شما نقص است، خلل است. لکن برادر گفته است در اصول دین خواندم تولا و تبرع مقام 7.5 باشد تولا، مقام 8.5 باشد تبرع. یعنی عقیده خوب است، با دشمنای خدا دشمن بودن، با دوستان خدا دوست بودن. این عقیده باید در تمام مردم مسلمان ما و شما باشد. دشمن خدا را ما و شما دشمن بداریم. چگونه ای که امروز ما را مردم غرب بد میبیند، چگونه ای که امروز مردم مسلمان زیر پای این بدبخت ها مانده است که ما و شما را دشمن ما و شماست، ما و شما باید دشمن اونها باشیم. آخه ما هم اونها را باید بد بینیم. چگونه ای که ما را بد میبینند؟ چرا من دشمن خود دوست بدارم؟ چرا شخصی که خانه مرا زیر بمب قرار میتد، چرا شخصی که با تمام تکنیک خانه مرا رشد میکند، کودک مرا نابود میکند، ما او را دوست بدارم؟ نه، دوستش نمیدارم. به خدا قسم تا قیامت ما دشمن او هستیم و دائم حتی در نمازان دعا میکنم خداوند ریشه امریکا را کنده کنه که امروز دشمن تمام مسلمان ما و شما شده است. دنیا را ناآرام کردگی است. تا اگر در دل ما و شما عقیده نباشد که ما دشمن خدا را دشمن نداریم، حلاوت ایمان ما و شما برده نمیتونیم، شیرینی ایمان ما و شما حس کرده نمیتونیم. شما دعای قنوت میخوانید، اللهم اینا نستعینک و نستغفرک و نؤمن بک و نتوکل علیک و نثنی علیک الخیر نشکرک ولا نکفرک. اینجا چی میگن؟ و نخلع و نترک ما یفجرک. تو وعده داده استای و نخلع و نترک ما یفجرک. پروردگارا من دشمنی تو را ریشه‌کن میکنم، و نخلع و نترک، دشمنی تو را ترک میکنم، ما یفجرک، شخصی که دشمنی تو باشد. تو در دعای قنوت وعده میتی. از این خاطر تو هم باید دشمنی چی باشی؟ دشمنی همون یهود و دشمنی آن کسی که دشمنی مسلمان است، ما هم دشمنی او هستیم. هیچگاه من دوستی البته شخصی نیستم که دشمنی قرآن باشد و دشمنی اسلام باشد. امروز شما چشمهاتان را کشاده کنین، اخبارها به طریق عیان شما را نشان دادیستند. دیروز اگر اخبارات همان تانی بلیر اگر گوش کرده باشین، سروزیر انگلیا را من گوش کردم به گوشی خودم، چی گفت؟ در نزد سعودیه گفت ما خطا کردیم، نفهمیدیم، فکر کردیم که در عراق یراق خیمیوی بوده است، لکن غلط شده است، نفهمیدیم. تو نفهمیدی اینقدر مرد مسلمانی که در اونجا به هلاکت رسید، اینقدر خانه هایی که نابود شد، اینا چی میشوند؟ به نام خدای بخشنده مهربان و حبیب او محمد مصطفی صلی الله علیه و سلم، درود و به پایان بر شما ای واعظ راه اسلام و حاجی محترم. ما یک گروه جوانان به شما خواهش می نمایم که به این سوال ما روشنی اندازید. در ما عادت شده است که بعد از مرگ شخص 7 و 40 را می دهند. این خیل خراجات بسیار ممکن است یا نه؟ ما قوم را می دانیم که از برای پنجشنبگی شیده نماز جماعه خفتن و پیشین را ترک می کنند و مسجد به ملا می ماند. التماس، یعنی معرکه هایی که 7 داریم، 40 داریم، سر سال داریم، اینا در اسلام همچنان نام گذاشتگی نیست. در اسلام ما و شما من یک فتوای دارم به نام خلاصه که به نهایت فتوای به قوتی هست، فتوای مذهبی هست. باز همین فتوا در حواشیش مجموعه الفتوا گفتگی باز فتوای دارد. همون حضرت میگوید اگر کدام صدقه را که شما نام گذاشتین، مثل 7 گفتین، 3 بیگش گفتین، 40 گفتین یا سالش گفتین، از ثوابش محروم میشین. شما نام نگذارید، بلکه اگر دست شما میرسد خیر احسان هیچ کس راهش بستگی نیست. دستت میرسد مرحمت، لکن دستت نمیرسد. رسول اکرم گفت است لا اشتری شیئا لیس عندی ثمنه، نمیخرم چیزی مادامی که در جیب من پول نباشد. مقصد که من پول ندارم، قرض کرده خیر احسان نمیکنم، پنجشنبگی نمیکنم، سر سال نمیکنم، مادامی که قوت من نرسد. قوت شما نمیرسد خیر احسان کنین، در نزد خدا شما ثواب نمیگیرین، بلکه شما گناهگار میشین، زیرا حق فرزندهای خودتان را چیکار کردین؟ پایمال کردین. از این خاطر اسلام ما و شما بدنام نکنین. اسلام ما و شما را مجبور نمیکند. همان خدایی که خالق همه شماست بر شما میگوید لا یکلف الله نفسا الا وسعها، هیچ بنده ما از قوتش زیاد تکلیف نمیتون، قدر قوتش. خدا حال همه ما و شما را میداند. از این خاطر از حالمان، از همان کرپه که داریم، از او زیادتر پامان دراز نکنیم. السلام علیکم برادر محترم داملا میرزا. بعد سلام یک دو سوالی دارم و میخواهم که این سوالها رو شما در نماز روز جمعه تحلیل کنید. مردی که بیراهگردی زنش را میداند، یعنی با مرد بیگانه ملاقات دارد و این مرد یگان چاره نمیبیند، زندگی همین را از روی شریعت درست است؟ البته درست نیست. زنی که به اجازت شوهر از خانه بیرون می شود در ملامت خدا و ملائکه خدا می ماند. وقتی اگرچه خانه پدرش می رود، اگرچه خانه یگان نزدیکترین آدمش می رود، وقتی اجازت شوهر نباشد. وقتی که اگر اون زن باز به مردهای بیگانه دست درازی کند و باز به این شوهر زندگی کند، این زندگی زندگی حرام است و این مرد دیوس است. الدیوس لا يدخل الجنة ولو كان معه صلاة و صوم. پیغمبر میگد دیوس داخل جنت نمی شود اگر چند که نماز روزه بسیار هم که داشته باشد. البته مردی که اگر پیش راه زن خچه گرفته نتاند، وقتی مردی که اگر حکمی او در زنش نگذرد، Марде ки агар боз медонад ки зани ӯ ин чунин фоҳиша аст, бо ӯ зиндагӣ мекунад, ин даюс аст. Зане ки бо чунин корҳои ношоям даст зада ва баъд ба чизҳое ки барои ҳар як инсон муқаддасанд қасам мехӯрад, мисли Қуръон, Худо, сеюм ба фарзандҳои худ. Оқибати ин чунин ин зан оқибат ҳам надорад. Вақте зане ки худ бадкирдор бошад ва баъдан боз қасам ба ин чизҳои муқаддас бихӯрад, барои мо ва шумо ин Қуръон муқаддас аст. Барои зани фоҳиша Қуръону Худову масҷид ҳеҷ қадре надорад. Барои ҳамин ин оқибат ҳам надоранд. Охир оқибат ино барои худ ино маълум аст худаш. Илтимос домлои муҳтарам, ҳамин мактубҳоро. Ассалому алайкум домлои азиз. Ояти яхруҷу мин байни сулби ва тароибро тарҷума мекардед, мухлисони шумо. Дар сураи Ториқ ояте ҳаст: яхруҷу мин байни сулби ва тароиб. Яъне Худованд чӣ мегӯяд? Хилқати инсона мегӯяд. Инсон мегӯяд хориҷ инсона пайдоишаш аз обе ки аз пушти одам ва аз байни ду синаи модар ҷудо мешавад, аз ҳамин пайдоиши ҳазрат пайдоиши одам аз ҳаминҳо сурат мегирад. Яъне мақсад аз сулб ва тароиб, модоме ки муфассирон мегӯянд, мақсад ин нест ки дар ҳамин пушти инсон ягон халтачае бошад ки ҳамон об дар дохили ҳамон халтача бошад. Ва вақте шаҳвати мард ки кушода шид, ҳамон об рост аз пушт ҳуй хӯраду рафта дар раҳми модар дохил шавад, ин чунин нест мегӯяд. Балки модоми Худо сулб гуфт, яъне пушт гуфт ё тароиб гуфт, байни қафаси зана, синаи қафаси зана вақти Худо зикр кард, мақсад кулли бадана дар назар дорад. Яъне об, обе ки аз мард ва зан якҷо мешаванд, инҳо аз тамоми бадан ҳастанд. Ина мақсад ин аст. Барои ҳамин муфассалтар агар барои касе лозим бошад, боз омада муроҷиат кунед, иншоаллоҳ ҷавоб мегирем. Ассалому алайкум домлои муҳтарам. Баъзе шахсон мегӯянд ки гуноҳ мекунанд, баъд мегӯянд ки ин гуноҳро Худо дар тақдири мо навиштааст. Бигӯед ки гуноҳ аз кадом ҷониб аст? Саволи дуюм: нӯшидани квас мумкин аст ё на? Саволи сеюм: чизҳое ки масткунанда ҳаст ҳаром аст, шири асп ҳам маст мекунад, оё ҳаром аст? Чорум: гӯшти ҷайра ҳаром аст, дар касалӣ хӯрдан мумкин аст ё на? Чор савол доранд, мумкин ба ҳамин анҷом метем. Якум: гӯшти ҷайра ҳаром аст, хӯрдани ӯ ҳаром аст. Алалхусус модарҳое ки гапи маро мешнаванд, бо диққат гӯш кунед. Расули акрам мегӯяд: инна аллоҳа лам яҷъал шифоакум фима ҳаррама алайкум. Худованд шифои ҳеҷ кадоми шуморо дар моли ҳаром ҷудо кардагӣ нест. Аз ҳаром шумо шифо намеёбед. Пайғамбари шумо бар шумо хабар додиста. Ҳеҷ чизе ки ҳаром аст, хо хирс аст, хо ҷайра аст, хо сағир аст, хо самбақа аст, яъне инҳо имрӯз дар мо ва шумо давоӣ шудагӣ ҳастанд, инҳо ҳамаш ҳаром ҳастанд. Худованд бар инҳо барои шумо шифо гуфтагӣ нест, мегӯяд. Аз ин хотир сагам ҳатто истифода мекунанд. Магар фуқаҳои мо ва шумо, уламои мо ва шумо гуфтанд, агар тамоми ҳалол кардаи Худоро истифода кун, ҳама доруҳое ки ҳаст имрӯз, Худоро шукр, тибби мо ва шумо пеш рафтааст, тамоми дору, тамоми табибои хубе ҳаст ки тамоми касалӣ қариб даво дорад. Шарт нест ки ҳамин дар ҳол ту хунукит зада ё рӯғани хирс ё ки мисол рӯғани сағир бихӯрӣ, на, балки ту ин ҳалол кардаҳои Худоро истифода кун. Аз ҳалол кардаҳои Худо ки истифода кардӣ, шифо надидӣ, баъдан ягон шахсе табиби ҳозиқ бошад, яқин бидонад ки ҳамин гӯшти ҷайра дар ҳамин касали ту фоида дорад, ана он сурата барои ту ҷоиз мешавад. Баъди ҳалол кардаҳои Худоро ҳамаша истифода кардан, як якбора ба ҳаром кардаи Худо даста назан, ки албатта гунаҳгор мешавӣ. Чизҳое ки масткунанда ҳастанд, мисли мега шири асп, шири асп маст намекунад. Агар мастам ки кунад, ин ҳаром нест. Нӯшидани квас ҳалол аст. Квас ин дараҷа надорад. Квас ин масткунанда ҳам нест. Ана пива ки дараҷа дорад, ҳаром аст. Мисол одаме ки агар пивара менӯшад, агар мисол бигем ним сателшам ки агар мастид кунад, як қатрашам ҳаром аст. Лекин квас масткунанда нест. Ва ин саволи бологие кардан, ман мухтасаран ҷавоб мегӯм. Саволе ки кардан, ки баъзе инсонҳо гуноҳ мекунанд ва боз мегӯянд, ки Худованд дар тақдири ман кашидааст. Яъне гуноҳ аз ҷониби ки аст? Оё аз Худо аст ё аз ҷониби ман аст? Ин бо боби тақдир аст. Тақдир бисёр як масъалаи муҳиме ҳаст, ки шояд ки ақли мо шумо бар ин нагирад. Ҳатто вақте ки ҳазрати Умар мегӯяд, ба мулки Шом рафт, дар Шом касали обпартояк буд. Ҳазрати Умар дохили мулки Шом нашуд. Мардум гуфтанд: «Ай Умар, ту гуфтан, агар дохил шав дар мулки Шом, агар дар тақдират бошад, касал бар ту мегзарад, дар тақдират набошад, намегзарад».